صلوات الله وسلام الله على نبيك وخير خلق الله. صلوات الله وسلام الله على نبيك وخير خلق الله. بسم الله جل جلك بدر الرحمن الرحيم رحمة أسارة. الحمد لله نعم سندر قالت عيساتي كنو جنجرة. الصلاة والسلام على أشرف الورى سيد العالمين جعل أنبياء وآله وأصحابه تابعوا تمره جرت مكرا فرقة الناجين على نبيك وخير خلق الله. فارون كيت ربي سنقلتي فدا يا دك يا سمن بغرغر سفدا أمري لا فاجبا ستن إرقدا شرين سجني عن ستن بقدا ذنبي كو سرارا سيرك برباددا يا رب اغفر لنا أن كان سكدا ملكي دنيا آخرة عن سمن أبددا أهاجان كن يقدادا مبكا نوغه على نبيك خير خلق الله. لا شريك لك كما لوانجرو موتي موت واني عزيز يا جبارو يا كان أمريكا مو أركم كيرو أبا في دشومي أبا في دشارو غوفتا جبسي كايو كلو غرغارو ني أرغون دوا مخلوق نتجرو جارا كرا حقيرت والغرغارو كم باطل ديك حقي غدي جارو آمس نبي كان جالين الرجرو جارا حقي ديك باطل جارو اجمان لا لا انجر جارو نارو نمن كجيل جين تججرو نمن جلسس كان كجيل جنجرو عليم قدير فسبحان الله على نبيك خير خلق الله. السلام عليكم يا أمة طه ربين كينيا قافتكم رادا نقا قرادا كدنا ننو بلغا إننو هاتا سيسو سميع وطه سيلا سمت من تاسفن مالتو يا إخوة الإمام وانا دقا والربين كنا لا في سرانا سا وفي الراد بجون سلا سيساتها مي الرواي وبلومان هاسا مي سرانكها تنونا دقاي على نبيك خير خلق الله. معنى وبلما دبت إله سورة على إمران بندو كره آيات براجل كبيشن يا أمة الإسلام قلبي بدو كي أتزبني زغرم ولتي وبلما جتهم بدلو تزين يوم سنس لا إله إلا الله أنتين فرomni اللين ربا في دمانتين جتشكوتي متي كنجد إلهي إنه ليس من أهلك جتشساري نمني دبتمي في المنابنوه أبرد التي فرق المنتين دبتين كن جبدو تهود والله يونا من فرومني انجرو رقه على نبيك خير خلق الله. أدوين تقوم دبوكين يا قرآن تو مالف دانا قوة ربنا الدام ففتشوران دوا وتو كران جرو مالف دين بوا نموديني كان أولتاسي سوا غرو إسلام من بكي دبكوا سبب لدينين كي يتأفان دوا جدو مسلمو تادب مئقوان وبلمان لبنان إحساد فقوان انتاني هركدوا نعوذ بالله على نبي خير خلق الله. صلوات الله وسلام الله على نبيك وخير خلق الله. سببني هر نوتي فايدة كرمني وامت نوتي واتك بوسو دلمني كان مراكنا بكسام فهمني كفني ملم بيني ستك كفني وام بران سينا وبلوم ما دمني وبلوم ما فاني ملوان ارقمني جچر كما ربي سواتك ودغني المسلم كالبنيان والجبيس جنني ايدو قاد دبيني وكيسو تفني مكتي بدا كيستي برمنن جدمني يوم رميدو فيكر قدان دابمني يو دغلين ساولتني دمني يو مالو جنة كنافة بهين على نبيك خير خلق الله. نمني ربي كره كيته فلته فونيو لا إله إلا الله تندته جرى كره كيرتي والجالته جرى لبو جالا ديني مرربته Namni rabbii isaatiin jecha wal jaallate kan namu afaaniin tafsiira dubbate ta'us dubbiyyoo hojiidhaan mul'ate. Yaa namni islaamummaan kun isa dhuunfate kaan dinagdee hammam lafatti kuufate haadhaaf abbaa ilmaan lubbuu caalchifate hundarra kan rabbiif rasuula jaallate obbolaa rabbiif jecha harka wal qabate millaa nabiyyi irra kan waliin dhaabbate. Yaa namna keef baate kunootti qophaa'ee alaa نبيك خير خلق الله. يا رب رحمتك كان نبتدو وبوليس اسلاما يسا برباددو كان نرقا قوتي نرقا ساقبدو كان نرقا أمتا وجي مريادو كان نرقا نسا وجي نرقدو كان نقمجوسا وجي نقوددو كان نقلماك وجي نلقبدو كان نقباقاري وجي نقددو كان لبو قوتي لبو ساقسدو وجي نبلي وجي ندبدو أدوتي قياما أنت نقدو. يا رب بوليسن سيف جالدو سيتو بيكا بكم بربادي ترغدو كاني وجن قياما قادي سدابدو أوم تنسكدو كان يا إلهي على نبيك خير خلق الله. نترجم يا ودود يا ذو العرش المجيد جال لبلما أرقمون جدو أركك إيقنا كغنو رابدو وبوليس ربي جيشا والبربادو كان درادو باتيس خيري وليادو كان قمجو وليرماتي قمدو ويتنا مكنا قلبي قوتي يادو يا صلاة بكي نكيتي بربادو يا ربتي بايه قبض سلان نبدو غرا لافوك يا هاتي وان دبدو وبوليس ملكي غاري وليادو كان دنيا آخرة وجنين قمدو كان أمري ديني فرمات بربادو كركو إسلام ما دو كبستي آدو كونوا استعدوا هذا أمر الله على نبيك خير خلق الله. يا نمني قرأ سلاركم نبدو أكا قرآن ربي دبت واحد كتابة كواني سرقين جرا جدون واهي أبلو ما كوان باي فدو نانجلي أبلو ما أرقى شوف تابدو روحي هرد أبمي مسلمو تجدو وفي الراجل كبيوان مرة بربادو أتوفي كزتان أنا بدن أبدو أنت كون قرأ دبت واحد بركان أبلو ما بكين الرامدو قلبي كل كلوفت ربي في نمجدو قلبي ربي كل كلوفت أكين ددو إسي ولي قلتي وان فقاتبدو قلبي والبرباد تانا ولنبدو يا نمني مسلمتها ولا سدو مسلمة ككيتي كان شريادو جيرين دنياتي كان مددبدو جيرين ربي تهو قبن قبدو بكاينا فادا مرمان قبدو تو ربي كجلتي كان چالان نبدو بؤا بي دنيا خراس فيدو وتو يرو قبدو غرزاد به على نبيك خير خلق الله. Obbolummaa islaamaa seenarraan dubbadha siira ergamaa rabbii ragaa taasifadha yaadan ibsuu deemuun itti mi'eeffadha waan nan deemuuf keessootti naa qalbeeffadha dura ofiifan isinitti waa dhaammadha yaa ummata islaamaa mee na dhaggeeffadha arrabbiin jechaan hunda keessan jaalladha jecha afaanii miti rabbiin koo argaadha haajaan koo kanumaa achan tarkaanfadha narraa kee baladha naqadhaa ilaahii alaa نبيك خير خلق الله. صلوات الله وسلام الله على نبيك خير خلق الله. Obbolummaan bu'uura islaamaa ta'uun jarri makkaan keessatti amanan duraani walitti ijaaraman ukhummaadhaani jaalala rabbii irratti walii galanii nabiyyeetu wal jaallachuu barsiisanii. لا يدخلون الجنة حتى تؤمنوا جدني ولن تؤمنوا حتى تحبوا تنسني نمني جنة سينو طول مني إن من يوم ولن جالدني وبلما بابك ريتيف كنزاني جرت فكين وقوى إيماني رب الرهجانة هند وجيساني قاف تقدوتا أنو جر لماني قافز دعواني فبهو جل كمناني متوتين قريشي فنهري لاني Nabiyyiin salaatu siddiiqni taani abbaa jaal nabiyyi qabe dudduubaani ajjeesuuf carqiidhaan ude morma isaani abbaa bakriin qaban abbaa jaaliini lafa dhaye abbaa jaali isaan darbannaani darbatanii hin dhiifne dubbatan afaani jedhan Muhammad kun ergamaa rahmaani inni tokkichummaa rabbii nutti himnaani haqqi ifa baasuun isin aarsinaani lolli keessan namaa miti haqqiidhaani achiin abbaa bakrii qaban aariidhaani gosti sanyii hunda yaa'e isaan tumnaani utubaa ibnu sheebaa tume dadhabnaani fuula isaanii irra deeme caammaadhaani fuulli isaan jijjite isaan of wallaalanii ahliin baatee galchee gara mana isaanii utuu of hin barin galgalli geenyaani boodatti deebite xinnooruu hin saani waan isaan gaafatanii kunuun dhagahee alaa nabiyyi khayru khalqillaahi akkuma of baranii wanti gaafatanii miirri saahibni koo ergamaan rahmaani jennaan maaf gaafataa jedhan warri isaanii har'a akkas ta'uun kee sababa isaanii durame waa nyaadhu siif hafte lubbuuni hin nyaadhu amman argutti jireenya isaanii Ummu Jamiil binti Khattaab dhufte gara isaanii hubachuudhaaf dhufte hafuuruu hin isaanii isinis amantee jirti dhoksaadhaanii bakka nabiyyiin jiran isiis gaafatanii haadha abbaa bakrii shakkite mootinnaanii haati koo waan himtu hin shakkin jedhanii daaral arqam jiru jetteen taa'i nagaadhaani achiin kaabaadhaa nageessaa jedhanii ajabaka abadan hin argu malee hin bulu jennaani haatiif Ummu Jamiil baatanii geessanii akkas lubbuu caalaa wal mararfatanii waliifis akkasuma hundi saabunni mallattoo imaanaatu hubbul mu'miniini qaala obbolummaani miitti qophaa'ee alaa nabiyyika khayru khalqillaahi wanti namni haala jaraarraa baratu amaleera jechuun akkas malee hin taatu haalli jara hundaa kan seenaan dubbatu jarri nafsii ofii caalaa wal jaallatu gaaddisa duunii jala wajjiniin dhaabbatu rakkoo alaa manaa waliin mari'atu haala kamirrattu wal bira dhaabbatu akka qaama tokkooti fakkiin jaraa guutuun miidhama buleessaa kan hundi laalatu akkas turan saabaan sifti jaraa guutuun kanaaf amreen gamoo jaratti jabaatu lolli fedhee dhufus jaran injifatu jaraa rabbiif jecha akkas wal jaallatu lola keessas lubbuu kan walii qusatu kan ofii gumaachuu koo dura taatu waa milkoofte ruuhin fiidaa islaamaa taatu yaa namni taarika islaamaa qaraatu rabbi nu haa taasisu nama wal jaallatu nama bakka saabaan dhaabbatan dhaabbatu nama wal gaafatu waliif kennu ruuhee alaa nabiyyika خير خلق الله.